زغوركمن زغوركنن حاربين ياتات دك ازرا دك اري لو معلتي مبل 24 عامت ناصنت نبعل نخبرنا لنا بزيت فلالي غزات حيلتات وردنا حسمن مكران كومون ادرع شف شفان شكون انت صاويرنا ن 30 عامت مرير برتاو قالتي اكايدنا نخلو بدهوتات بصنعات مكيتنا سلسه قالسنا نتي زي سعر زي مثل وتهدراو عتقي كاف كفل عالم كاف كفل عالم افريقانا غوبلل زبله ناي دغ حالتات ملو دغف زنبرو مغزات ايثيوبيا غتيمنا على شابيلنا سعرنا كاميرتنا نحوارو حق حقنا بموسع ناصنتنا تبيتنا اني هلد ما حجي مبل 24 ناصنت ابتحتي لمعات بصنعات بزبل تيما نبعل لنا كبراتن كبرانن كاب غزي ناصنت جميرو حساب زاز لنا عامت 2015 زتفال علي شرحتات حساب اوتات بعابي دما ورار وياني دقات منات انبر ناصنتنا حارنتنا عقيمنا اني هنا نقميت نمرش بونت كرهه خلو مزيز حلفه كبيت كونتات مالت كينات كبابا هلاوينا خنوحس زخلنا حيلن اقمن عقيمنا سلازمكتنا سلازتخال اخلنا كمتي حسادات زمن يولنا زي كونس هاجرنا دليلا ناصنت عقيبات ركب الله لومي ابا اغور افريكا بفلاي دما اب كبابينا هوكت اغرغر كره هولو ابريت رانا جن سلامن هداتن عسيلو لو ازي دما كابتي قنو حلنا حزب ايفرا نوح زعما عدو مرحلتنا بقوند دما كاب املاح زتو حبنا صقان حونتا وفقرن حد حدا وفقرن سلاز منچو سلاز منچونا سلاز معبلنا ني كبراتن كبرانن نبي حجي زقات منا تصابوتات شرحتاتن كم قلم كم قدم حجي بحادنت سمور قلصمن كنسرون حوالو اراش كنبلون مخانا برئسه تمام امانننت كجلص كلهو دسلن ازيغن مجدنا حساب زي صحتنا اتقنان مختنان عدل ديلنا زمصه انت مصه فمدين السعر مخانا حجون داغ ماي كان الرقاقس فتو عم دم دمتا نزاب بلوسات سماعتات كفيلنا لشبتنا يا ناس النت هاجرنا حجون علنا الكن بلا لومون كم تمالي ودباتاتنا احيلنا كي تزاننا خنسرح اللابو بزي هاجر كبرت يلن كبرن موقوس نسماعتاتنا يوهانا نمبل 24 سنبلنا سنتنا عوتنا حفاش زخبر كنن زخبركم من دك هاجر أقدم باسم هاجر ومحمد دك أنستي إريترا نويتش أنفر ستوكولم نزا أشحات زيغاتات هيوات وفيلان أكالاتهم زغودلو لا هاجرنا إريترا يوهانا أنقو عن مبل 24 عامت أبقى عكي إبن كتيلون عوشتن عوطان نركب هاجراويان اريتراويان انقع نمبل 24 عامت حابن حارنت ناصنتنا بقعنا ابن هاجرنا اريترا نميتتات عامتات ابتحت زتفهل على غزاتي دحر مصنح اما قرشا 30 عامت زتخايد برتا وقلسي زتخف لخبيد مسواتي اريتراوي تقول انستيتي اون نتزنبره بحليا بحلي من فنتيسا ابقاسي تساتيفا هيوتا بجا اكلاتا غوديلا ايا سلازخونت كم اريتراوت غوال انستيتي متن اكلنا اذا تقلاسيت تقلاسن زلا جغنا اكل اتا خبرت ادي اكل اتا فتو تحب حفتي كم اون بعت بيت كم ناي كم اون ولا ناي حربينيا ادس لزخونت ابزي فلي مع تناصنت زياده حابن يسمعني اتيلنا نحنا حمادي نو تشنفر ستوكول نتي هاجرنا ام معبل
حزبن مهنات حجرن إن لا تدالوت بتم سلامن معبالة إريتريان فوحد اللهم زي كألا حسرت زتبين زي كنوع قدا كوني كال دي مدي إلكا أنصار إريتريا زكاية تتعبوتات أتبيعنا كم نقاوم لومون كم تمالي أبقونا حقرنان منقستنان حزبنان مخانا بزي أقات أمزي خقال لصفتو مس هامادي نقدميت زي العالم أو زخرين سواتنا عوات نحفش أقدمه باسم هاجراوي محبر سنكولان حربنياتات إيرترا يقدم كتسيلي لومي عشران أربعة قنبت كلتشفن عصير تحاموشتن مبل عشران أربعة عمد سنبلنا سنتنا نبي على لونا انقع نام مبل عشران أربعة سنبل ناسنت أبصحنا يوهانا يوهانا يبل هاجرنا إيرترا كل تصابوتات بدهوتات تصاويرا حزب إيرترا نتي نتصا مسمر نفسها مخالن زبل سنا حساب متكلم بمرعام أبايتا دما بالجبري أبيت عوتات أبن معتن أبلاك مهنسان تمزقب زل هاجر يعني نزي بهلي أم نويح قعزاء حزبك فلتوه ناتات عارق تقبرن سني حنالان أم كتصالون كدف أوليا بزعبات انتاوي تاريخنا بزعبا ورشتاتنا كبرتاتنا انفلت قبلي بتوم قندي سرعة قيا لتوقعوا عبيتي تاريخات كنمرمر نستصحفو تاريخات كننبب استسكامنايا حضراك زغسمنايا فلتات بسرعة كنترقمن مدرخ تربو حطويو نهاجرنا إيرترا عينون زود أولاك أنهات حسرات أبزوز حلو أبزبن زي نعانا تسواجرا بزوح نقراس لتسبينا أبقزيو ألنا الكخ نبلن كنمكت مخالنا ملك صنعتنا نيرترا هاجر نزلوا حبتي تسقاتات ننبراس وشتاو سلاما نمزراك ولكاو ربحهم ترايزه قدسهم سسعات هسسات زالمو وديت نبرعان نايزي تركابو ولدو من اسي حرف النتيو ازي لما نقحاتي حلنا بمبراح نصبح زي بحلو اواناوي امامي كل ايرتراو زيقا بزعبان ايرترا لعلاونتا نمخبار نموحاس بقد سالي قلبوتهم قزيهم زوفي زلو حيلتات مكرخال وقنات كنحسب بقبر اعمنا زفقلو كنقبرن دما هاقراو حرف النت كمتمالي أبرك تناخن عزيز يقبال نحن إيرتراويان بإمنة مكبار تسريتنا نكالة حزبنا اتقندنا قرز للنات تسقى تتقمنا بأبرك تناخن عوة مخال مسعر أقداسي كل زقات مزبله انكفاتات بدينا مس نسعر عوتنا رحو أي خونني منات النات لعلاونات بعصن طومن دومن حاصر كوينم نزخبرنا حاجز نسدرابي سواءات نسنقران أحات أحوات كنبركتو زقبعنا أمنا كنبركت قبونايو عواتنا حفاش زخرن كبرن سواءاتنا يغني الله جنوفورا إريتريا إثيوبيا غرينس كوميشن سلوت ليغا أوك بيندان دي بسلوت أوتان درويس مول سيغر أوت فولكت عواتنا حفاش أقدم بشمين بشم شماغل ستوكهولم يوهانا ونقعنا بزخورت عيلة أبصحنا نحنا إنا نحنا نايزخونا ناي بوليتيكا تعامرتي إذا بيزا خنكون فقد نياتا تايكونان ناي قزاء نفسنا قويتات إنا خنكون دلي سورانا هاقراو ديمقراساوي سورا إيو نحنا ديمقراساو قوام بروغرام زولونا تحدد نيمود أتان إعلامنا دما حزبنا معرض بمعرضنا في تحين زنبرلا ناس عن ديمقراطية وتن إيرشا مصرات رأيو
سلازي نحنا مأنت مسواتان تكابون إلنا أب إغرزخون يخون وغن أين مبركخنينا نحنا نفسنا خنمسل مبر متكأتا نايزخون وغن كنمسل أين دلنينا كالسنا زمرر انتمرر زنوح انتنوحي أمتش أرستا عاوتنا قدنيو إزغال إزغال ناي شعي مكتلوان ناس حافي ناي حجي بريزنت هاقري إرشاة قدالة إسياسة فوركي أبشحين شعات ميتن سبعن حاموشنز قلوصو نتصور رأي زحازالة متكد كالسنا تنتن قوعزوهن ست هاقرن زنة تصريز لومي دحرة أربع عامت أما بل إسان أربعة عامت سبلنا تنهنا إزرائي خيطة بللة علامار سمر كوسانا قوليحو إرشان زخونة من سوطان تكابون إلا أب إقر زخونة يخون وغن كم زيتن بركختن أما ما أكل سحبت بولوتيكا وقعزونا محبرا وفتحا خم زخونن بزخونة نايتة تقابوتات معبل كم اسمرنا نق كم زين بلن بقبر ترايو سلازي دمايو إذا خبرت معاتنا تنتنا خنبع الكلنا درب حاقوسن درب حابن زسمعنا مو نتيب تتصابو أتاتن تهديداتن زي تتسعاد خبور هزبي إرشا يوهانا خبر كلخو حابن يسمعني حجون نحنا إنا زخرن موقوسن نتوم نازو بوديوم كمبتس إحنا تخبرتي بوتوم زخفولو سماعتاتنا عاوت نحفاش تيغت دمونغ أفريكانس كالندر فيكسين självständighet så fick inte Eritrea denna valmöjlighet. Istället togs ett stort politiskt beslut i självaste FN där man beslutade att det var bättre att federera landet med Etiopien. Detta stort politiska beslut kom att leda till ett 30-årigt befrielsekrig. 30 långa och mödosamma år med mycket lidande och stora uppoffringar. Det är segern efter denna hårda och dyra kamp som vi firar 24 maj idag. Eritreas nationaldag kom till 24 maj 1991. Men redan 1998 uppstod det till ett nytt krig mellan Eritrea och Etiopien. Efter två år av hårda strider undertecknade man ett fredsavtal i Algeriet. Detta avtal garanterades och bevittnades av både FN, EU, USA och Afrikanska unionen. Meningen med att ha dessa vittnen var att de skulle stå som garanter för det fredsavtal som man skrev under då. Efter att en neutral kommission fastslog ett beslut hur gränsdragningen skulle gå mellan dessa länder så accepterade Eritrea detta beslut, men det gjorde inte Etiopien. 13 år senare har detta fredsavtal fortfarande inte upprätthålls. Det finns fortfarande etiopiska trupper på suverän eritreansk mark. Och det är ingen som har lyft ett finger för att få Etiopien att dra tillbaka sina trupper. Efter detta fredsavtal så hade man fred. Men ett nytt krig uppstod. Ett nytt politiskt krig. Ett krig som fördes i det dolda. Etiopien har drivit en intensiv kampanj av svartmålning och lyckats driva igenom två sanktioner mot sitt grannland. Detta trots att det var Etiopien som invaderade Somalia 2006 utan påföljd. Det vi gör här förutom att fira nationaldagen är också att lyfta upp två viktiga punkter. Ett är en omedelbar och villkorslös implementering av det 13-åriga slutgiltiga och bindande gränsbeslutet. Samt ett slut på Etiopiens olagliga ockupation av suveränt eritreanskt territorium, däribland Badme. Och två, ett slut på de olagliga FN-sanktioner som antogs mot Eritrea i december 2009. Och som länge har visat sig bygga på helt påhittade och förfalskade bevis från Etiopien och dess samarbetspartner.
تعرفتني ليست بماء عود نحفش وكلت مخنيات الله اتحاد كم مجاش حد يمسي بالجيا ماكينة عزي قسكم رئي نزاق وايلا زي آخر كافلي لي مسي اتقال اي ابتدى حدركو اب اصلي نيري اب ادلو بصدكم احواتكم بأكل مساهم تزيلونا بمنفس مساهم نادلونا برتعو نفعو اي تحمقو انقو عبك عنا يبلغو مالو اتقال اي كا اذو خلو خزرر دسانحي بتقرنيا يكون بشودن اتو تحستو بملؤو إلو موصلة دخونو إتا أنا خزاروو دقب عني ويتو صبيني أبو أصلو قدي فيا مسئلوكو تترفق عن زمزدلو قدامي جن إتو مسعو عطا زحجي تاكي من اللو دولونا بجكا زانا زا خبرتي علت كانب عليلنا تاكي من اللو دولونا تنمقل اختي إزمن إسيك أكدمي لسانحي لتزاربنين كلتين كلتة مخنياتات إتا حادة توقو بيتو دولو مريتنا نس أخو وصي أب أسا فيرو دولو سلائي كاب عدنا أخو وصي زياد حانتيا تاقل آيت خا زي فتحاوي أب لعلينا دي تبيني إقدا كل عال زيني انت الملقتي نزن مقبار حسب ومو عسران أربعة عمد إنا نبعل دولونا لوم عالتي عصر ثلاثة عمد كابو أبك ألسي شعود التولد من إسيات انت الله إذا خزارب نسان حودي شعود التولد يوم بعد ما نايو تسب كتري أقول لها عصر ثلاثة عمد إنا تسرقنا دولونا نزل مكبار قن كم كالغوت نيرنا تنخون دخومات نيرنا تنخون إذا هاجرنا نبلاد حجنا بعلى الله دلنا والنبري أنا بره مخونة نيرة سلا صنعتنا سلا مكتنا بالتقالسنا كساب حجي دولنا لنا أبتعلى ما نحسب نبت سحكا بخوم إنا هنك سلو حد ما رحنا إنجليز دنا بره نتاي دبل علامات لو كان دحر خوينو ويتبصحو علامة عند حرت فلتو هونكا أما نقدي نزنب حي خلبي إمن ندار عالكا خدر بن دحر هونكا أب علامة خاحت بس حي تخليني خايب سلازا نحنا دنب حتى نبحي كم زخ درف نسأل حي دمس أنت مسأي كاب علامانا كم من قدنا خنعصف أيكونا حلمنا هاجرنا مأكل سحبة السلام ناب إيرترا تراي دي كوني ناب تخبابي فتحدنا قسا محبرا وفتحدنا قسا بلسقتي حب انتي هاجر نخن هنس ندح راي ولدو كنا ركبي إذا خاب كوني حدرنا يتم نزا هاجر زي عاد ركبنا عابت الأخو سلدلونا عاب علامات سلدلونا دماس ايمسا كم زخد الرسان حد دماس ايمسا وراري بعرخاتكم اللو بارع سورة حراري اندا بلنان دينا تعودنا حجون انتقونا كابود في اللي مال اختي بلنان سلازي يوهانا انقو عبك عنا ندماس ادلو قدام كاير راخبنا زل آلما وزخر سماعتاتنا عودنا عفاش ربيهار وفيرا فور ناشنال دوغ ديلس för att tacka våra martyrer och dels för att ingå ed och lova att vi ska bygga Eritrea. Awad Nahafash. Att få stå här och representera ungdomar, det är en stor ära. Eritreas största resurs, det är vi ungdomar. Jag vill börja med att tacka arrangörerna för att jag har fått möjligheten att stå här framför er den här stora dagen. Och uttrycka min glädje och mina gratulationer. Till Eritrea, eritreaner, vänner till Eritrea vill jag säga Johanna, Johanna, Johanna.
Den 24 maj 1991 lyckades vårt tappra folk till hela världens förvåning utlysa det hela världen trodde var omöjligt, Eritreas självständighet. Ett befriat Eritrea från förtryckare, fiender och skapade fria självständiga Eritrea som vi alla idag stolt kan säga är vårt hem. Även om hela världen aldrig trodde på Eritrea och dess folk, gav folket aldrig upp. Istället kämpade man i 30 år i det som idag beskrivs som en av världshistoriens mest organiserade befrielsekamp. Ett då kanske Afrikas minsta befolkning mot ett av Afrikas största land och största militära styrka, backat av både öst och väst. Det var utan tvekan en David och Goliat-historia. Eritreas tappra folk visade att det handlar om hjärta, mod och inställning och inte alls om ekonomisk kraft och storlek. Var stolta mitt folk och fira denna dag som det vore 24 maj 1991. Vi har en historia som är unik av sitt slag, som ingen förutom vi eritreaner vill berätta om. Och enda anledningen de inte vill berätta om vår historia är för att jag tror att de skäms. De skäms för att de gav Eritreas folk ryggen. De skäms för att de tvingades se sig själva besegrade av någon de aldrig trodde skulle vinna. De vill kalla oss en liten nation, men ser man på historien så har Eritrea visat sig vara en stor nation med en kraft och inställning som inte går att rubba. Eritrea är en viktig spelare i sin region samt hela Afrika och Mellanöstern, och det tror jag att de har tvingats bära in sig nu. Eritrea och eritreaner står för fred, stolthet, självständighet, utveckling och solidaritet. För cirka 5 miljoner människor, 9 etniciteter, hälften kristna, hälften muslimer, tillsammans, sida vid sida, ett folk. Eritrea har en historia och ett kunnande om naturen och livet som sträcker sig längre bak i tiden än vad historieböckerna kan vittna. I aktuella diskussioner som global uppvärmning, hållbar natur och planet, jämställdhet, jämlikhet, respekt och solidaritet till din näste och mycket därtill kan Eritrea tillföra mycket kunskap och erfarenhet. Jag är stolt över att få kalla mig eritrean och kommer alltid stå till er och Eritreas förfogande tills den dag jag lämnar denna värld. Än en gång, Johanna, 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 med evig tacksamhet och till minna våra martyrer, victory to the masses. Alat hafas. Tack. Ja, vi som eritreaner vet ju att 2% är väl ingen big deal. Vi har betalat hörsel, vi har betalat synen, vi har betalat ben, armar, men också liv. Vilka liv? Våra bröder, våra fäder, våra söner, våra mammor har betalat. Så tror ni verkligen att det är en big deal att betala 2%? Då har ni fel. Och 2% är inte en skyldighet. Jag är inte skyldig att betala 2%. Det är min rättighet. Det är min rättighet att få vara med och bygga upp det landet som mina fäder, söner, bröder har dött för. Som mina systrar har dött för. Det är våran rättighet. Och om ni frågar mig, det är lite för lite faktiskt. Och nu ska vi gå vidare. Och som sagt, de säger att vi inte ska dansa och vi ska inte sjunga och vi ska inte fira. Men vad är det vi ska göra nu? Dansa, fira, sjunga. Det är våran nationaldag. Och det enda som kommer stoppa mig är 2 brutna ben. Kom igen nu allihopa! I'm sorry, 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 I'm sorry,